دونك عندنا اكزرسيس كيتكلم على لا راديو اكتيفيتي ب داكشي زوين بسم الله. دونك لو نويو دارجون AG4708 اي راديو اكتيف دو تيب بيتا نوا. معلومه زوينه شنو عطاك هنايا؟ عطاك دوز انفورماسيون، عطاك لو نويو بير وعطاك لا بارتيكول ايميز. ماشي يقول لي انا ديزانتيغراسيون بيتا نوا اوتوماتيكمون لا بارتيكول ايميز سي ان الكترون. تري بيان زوين. دونك les transformations nucléaires radioactives sont-elles provoquées ou spontanées? Spontanées. Je vais vous donner la définition d'une désintégration ou bien d'une radioactivité. La radioactivité, c'est une transformation nucléaire. Elle a trois caractéristiques. Naturelle, spontanée, aléatoire. D'abord, quelle est spontanée? Oui, spontanée. Spontanée. C'est là. La première question. La première question. Donc c'est une transformation spontanée. Bien quoi spontanée, vous le voyez, spontanée. Maintenant je mange quelque chose. Ce qu'on est provoqué. Donc fission. Fission ou fusion. Alors normalement, on a 5 réactions nucléaires. Clairement, alpha, bêta, moins bêta, plus une transformation nucléaire spontanée ou fusion, fission. Ce sont des transformations nucléaires provoquées. Deux. Écrire. L'équation de désintégration et détermine le noyau fixe parmi les noyaux ci-dessus. Donc, juge. Ramchi, elle est où il y a que d'avant. On dit que le mot est là. C'est l'équation de désintégration. Avec les informations, elle a un diacide large. Elle a un diacide large. 47 large. Elle a un diacide large. C'est bien, c'est lié. Soit. عطينا هنايا واحد اكس نويو فيس باقي ما عرفناش اكس ا زد بلوس ان الكترون كار لا ديزانتيغراسيون سي اون بيتا موز. عفاكا ضروري باش تخدم ليا بلي لوا سولي سولون لي لوا سولون لي لوا دو سولي سولون لي لوا دو سولي هما دو لوا دو كونسيرفاسيون. طرق طرق دونك غيولي عندك هنايا صويت بتيكالا ا بلوس زيرو عندنا 47 بتيكالا زد موانزا اوتوماتيكمون غنفهمو انا وياك ان ا بتيكالا 108 هيا و زد بتيكالا 48. غنشوف لي نويو لي عندي شكون لي فيه 48 هو سيت. دونك غنعاود نكتب ليكواسيون ديال لافير هاي. دونك هذا اوتوماتيكمون سي ان نويو سي دي 48 108 طرا هاي غنعاود نكتب ليكواسيون ديالنا AG هو لو نويو بير 47 108 ها انا تيعطينا CD كادميوم 48 108 بلوس ان الكترون 0 موان 1 طرق طرق سي اون ديزانتيغراسيون بيتا موان. Quel est le mécanisme de cette transformation nucléaire? Je me suis dit qu'il y a un noyau, mais je me suis dit qu'il y a un noyau. Très très bien, très très bien. La troisième question. Le mécanisme, ça n'a pas à faire, le mécanisme de la bêta noire. De la bêta noire. Ça fait? Donc, lors d'une désintégration, lors d'une désintégration bêta moins, désintégration bêta moins, virgule, un neutron, N1-0, se transforme en un proton, P1-1 selon l'équation كاين واحد لا بوتيت ايكواسيون هنايا. شنو كنديرو فيها؟ كنديرو فيها حيت دابا هنا غتولي عندك ديال بارتيكول بحال بارتيكول تاع هيا كتعطيناها دونك غنديرو عندك هنا ان واحد زيرو تيعطينا لو بروتون واحد واحد و بويسكو هي سي اون بيتا موا راه غتبقى عندنا نيم بارتيكول هي الالكترون بلوس ان الالكترون. باش نعرف راسي واش صحيح ولا خطأ، جو فيريفي لي لوا دو سولت. 0 بلس 1 1 موان 1 بلس 1 0
مزياني مزياني باش ما تنساش كي تخرط لك هذا الشيء دابا شوف معايا حيت نورمالمون حنايا في النوايو يا اما لو نوترون سو ترانسفورم او ان بروتون او بيان لو بروتون فا سو ترانسفورمي ان نوتر عافاك باش اليوم شوف هنايا شنو عندنا هنا موا موا سي نيجاتيف نيجاتيف و نيجاتيف غاتاخد لا بروميير لتر ان دونك لو نوترون كي فا سو ترانسفورمي او ان بروتون كون كنت بيتا بلس هو بوزيتيف اي بروتون هو اللي غيولي نوترون باش تعقلو عليه La figure c'est quand? Oh là là! D'abord, on va revenir. Là-bas, c'est normalement, premièrement, tac tac. D'abord, regardez là, deuxièmement, tac. La figure c'est quand? Représente les variations de ln A de T en fonction du temps, avec A de T l'activité du noyau d'argent 108 à l'instant T. Le prof va faire la courbe, oui, le bzzz. A de K, ouais. A de l'an au lieu de l'an, je vais mettre l'an au lieu de l'an, ln. ديال A دو T هنايا اون فونكسيون دو T و هادشي نورمالمون سي اون فونكسيون سي اون فونكسيون كي دايره دو كروسون افين بعدا سي اون فونكسيون افين هاي و انا ديال زوين سي فا لا بروميير كيسيون سي اون يوتيليزي اون خصوش جاي يقول لك داكشي اه خصوش يقول لك داكشي اونتري براس انت اتيليزي ولا ما تيتيليزيش الله يسخر ولكن دار معاك زوج حنا كنعرفو اون سي كو حنا كنعرفو اون سي كو اشنو كنعرفو انا وياك سي كو لاكتيفيتي ا دو تي ايتيغا ا زيرو اكس او موا لوندا فوا تي دونك حتى هي عندها اون لوا دو ديكروسونس راديو اتي خاصك تعرف بان ال ان ان ديال ا فوا بي راه كيساوينا ال ln ديال A بلوس ال ln ديال B هادي غتحتاجها في هادشي اللي غندير دونك شنو غندير انا وياك غندخلو ال ln غندخلو ال ln هنا وندخلو ال ln هنا غندخل اس ديال ال ln هنايا وغندخلو ال ln هنايا وهذا هو ال ln هنايا غيبقى ال ln ديال A دو تي هنا غيبقى ال ln ديال A دو تي وهنا غنقول عندنا ال ln ديال A زيرو اكس او موا لوندا تي ال ln في البرودوي تيولي صون très bien donc غادي يولي عندنا انا وياك ان ln ديال a دو تي ها انا تيساوينا ln ديال a زيرو ها انا بلس ln ديال اكس او ديال موا لوندا تي ملي كيتلاقى ln مع الاكس او كيتمسحوا لانه لا فونكسيون ريسيبروك ديال ماشا ماشا انا يا غير برو بغيت شنو بغي a دو تي غادي هنايا موا لوندا تي هي الاولى بلس ln ديال a زيرو بلاتي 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 انا غنخلي هادشي بحال هكا داك 4.5 شكون هو هو لا فالور اللي كاينه عندنا هنايا نورمالمون هي لا فالور بي حيت هادي سي اون فونكسيون حيت هادي سي اون فونكسيون افين سي اون فونكسيون افين اللي كتكتب سو فورم اي ديالها كتساوي لنا كا ديالها في اكس ديالها بلس بي يعني ln ديال a دو تي سيكري سو لا فورم كا فوا تي بلوس بي سا لا معلم نورمالمون 4.5 راه غنجيبوش من غنجيبو من لاكو خلينا دابا هاد الفونكسيون ديال انت هنا هاكا بحال هاكا وهادي راه ديال لاكو حيت هاد بي دابا اللي عندنا هنايا راه هي 4.5 مزيان زوينين كالكولي لا فالور دو لا كونستونت دو ديزانتيغراسيون اونسون يخليك معايا حيت دابا انت هنا انا ربما ما خصوش يقول لك 4.5 حيت دابا انت هنا خدام في لالوا لالوا هو باش تعمل 4.5 باش يجي لاكو مابقيتش خدام مابقيتش خدام بعدا دونك خلي دابا هادشي هكا مزيانين اللي فيها 4.5 هي بي جرافيكمون انا ندوز لي دابا مونتخي كالكيلابور دو كونستون لوندا شو غادي دابا السؤال الثاني شو معايا مزيان الطرق انت ديجا عندك شوف معايا عندنا لا فونكسيون عندنا لا كور نورمالمون عندنا لا كور اي اون فونكسيون الله يرحم والدينا اي اون فونكسيون اي اون فونكسيون افين لا كور اي اون فونكسيون افين يعني سيكري سو لا فورم ال ان هاي اللي بينا انا وياك هنايا ال ان ديال ا دو تي ايتيغال ا كا فوا تي بلس بي اللي هي 4.5 سي بون دونك باغ انالوجي نتا هاد لافورم بقيتي بحالها باغ انالوجي
واش هاد كا ماشي هو موان لوندا اييه زيد عاوتاني حاجه اخرى واش هاد ال ان ديال ا زيرو واش ماشي هي بيت اييه دونك تقدر تلقى جوج حوايج تقدر تلقى لوندا وتقدر تلقى لا فالور دو ا زيرو لاكتيفيتي ا لانستان زيرو بجوجهم واخا لا كور ديال الحاله حيت شنو مولف لا في اون روز شنو مولف نتايا مولف بان لا كور كتكون عندنا فيها بحال هكا ا دو تي هنايا عندنا تي لا كور كتكون ديكواسون دو مانيير اكسبونونسيال كتكون هكا بحال هكا وما كانش بحالش شكون هو اللي تيكون عندنا هنايا نورمالمون هذا هو ا زيرو هذا هو ا زيرو وملي غتبغي لوندا شنو غدير غتحسب تو ويحسب تي ان دو ميلي بغيتي وتحولو لوندا دابا اليوم لا هذا نورمالمون سي لو كور الاستاذ اليوم بدل لك لاكور وما خاصكش تدخل في هادشي هذا سي لو كور اللي عندنا اختار طرق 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 ولكن حنا اليوم حلينا المشكل ديالنا ها هما لي دو كيسيون لي جايين غنجاوبهم دقه واحده طق طق ضيعه دونك كتسمى القضيه اش كتسمى القضيه هادي باغ انالوجي هادشي اللي كنديرو فيه هنا كيتسمى لنا باغ انالوجي بيان باغ كومباريزون انالوجي باغ انالوجي غنمشيو بجوج دقه واحده صافي غنخرج لا كيسيون 2 اي لا كيسيون 3 اون ميم طون كيسيون 2 كيسيون 3 دقه واحده دونك شنو غيولي عندي انه موان لوندا ايت ايغال ا كا اي ال ان دو ا 0 ايت ايغال ا بي من هنا غنفهمو انا وياك طرق طرق دي ان لوندا كتساوي لنا موان كا انا باغي ا 0 دونك غندخل اكسبو باش نمسحو ال ان وهنا غندخل اكسبو هذا غيمشي مع هذا وغيبقى لينا صديقين على ان ا زيرو سي ليكسبونونسيال ديال الفالور بي دونك لوندا ايتيغا غنصنتي مزيان لوندا ايتيغا موا طرا طرا غادي ناخذ دو فالور من لا كور بور ديتيرميني لو كويفيسيون ديريكتور شنو غناخذ انا وياك؟ غناخذ انا وياك 4.5 ياك؟ خذ هي هذه الفالور شحال هذه؟ 4.5 تبع معايا دونك غناخذ انا وياك 4.5 0 شوف 4.5 0 ها وخذ مثلا سي با اللي كانت هنا واحد جوج ثلاثة بون ثلاثة ونص يمكن هي طرق ثلاثة ونص ثلاثة إلا خديت هنايا لا فالور 3.5 وبروجيتي هنا بروجيتي هنا غتبقى هنايا عفاك ثلاثة شوية واحد جوج ثلاثة 3.5 ياك هادشي 3.5 وهنايا عندنا 3 فيريفيها بشوية سي سا واحد جوج ثلاثة ونص الفوق قلت ثلاثة سيرينا واو ان شاء الله البروف سي سا البروف بغا اون سكوند موان زان حنايا عندنا لاكس ما باياش اون مينوت دونك هادشي اللي عندنا حنا في المينوت هادشي اللي عندنا في المينوت الفو ميتيبلي باغ 60 يلاه الكالكول اخويا دير ليا كالكولاتريس هادشي راه غتلقى انا وياك سكوند موان زان وغتلقاو بان ا زيرو فهي الا اكسبو ديال 4.5 كنساوي شي لعيبه بالبيك خال لا فالور ديال لوندا 5.5 دي سا بيسونس موان 3 دونك حسبنا لوندا لقينا هاد لا فالور مزيان مزيان نهبطو نحسبو ا زيرو لاكتيفيتي ا لانستون تي زيرو اكسبو 4.5 شحال 90.0 وبس الله يسخا فندوزو انا وياك دابا كالكولي لو نومبر دو نويو دارجون انيسيال اي ديدوير لا ماس انيسيال دونك هنا خصنا اون غولاسيون تخواز لا كاتخيام كيسيون واش كاين شي فورمول واش كاين شي غولاسيون ما بين ا زيرو دابا انت عندك واش هي كانت عندك ا زيرو تقدر تعرف ان زيرو اه قول لي يا صديقي قولها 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 On sait que A0 est égal à lambda fois N0. Il y a un petit problème à la formule. C'est que lambda doit être en seconde moins 1. D'accord. Si vous ne savez pas, je vous dis. Yuma, Naya, d'accord, est seconde moins 1. Allez. لان الاليوالاتيفيتي شكون هو سي لو نوم دو ديزانتيغراسيون بار خاص لوندا تكون سكوند لا سلام شكرا اوغوزمون حاسبينها سكوند دونك ما غنتعذبو ما والو
دونك الا بغينا انا وياك هنايا ان زيرو شكون هو سي ا زيرو سور لون ايت ايغال ا 90.01 سور 5.5 10 ا بيسونس موان 3 شحال لا فالور قيله ديال ان زيرو ايغا 16.36 فوا 10 ا بيسونس 3 نوايو انا صافي ما السؤال ما بغينا نعرفوا لا ماس دونك خصنا عاوتاني اون ريلاسيون كي لي لو نومبر دو نويو افيك لا ماس شكون هي سي كو ام 0 ايتيغال لا ماس ام 0 فوا لو نومبر دافوغادرو سور لا ماس مولا كلشي عندك ارسل بغا ام 0 كلشي عندك ما عندناش مشكل دونك لا ماس ام 0 ايتيغال ا ام 0 فوا لا ماس مولا sur le nombre d'Avogadro NA. Trac, trac. Application numérique. Donc, l'application numérique M0 est égal. M0 est 16.36. 10 à la puissance 3. La masse molaire est à 108. 108. Le tout sur la masse molaire, sur NA, il est 6.02. 10 à la puissance 23. شحال لقيتي دونك هنايا حساب شوف يعطينا شحال قلنا 2.93 10 بيسونس موا 18 غرام ما عندناش مشكله فالو صغيره بزاف ولكن حنايا غير كنحسبوا سؤال خمسة زوين بزاف مونتري كو واه سؤال خمسة كاين في الكور وي كاين في البولي كوبي ولكن هنايا واه Montrez que à l'instant t est égal à n fois tn demi, que le nombre de noyaux à l'instant t est égal à n0 de à la puissance moins 1. Et alors ça dit. Parce qu'on va faire la loi de décroissance en fonction de nombre de noyaux. Est-ce que je voulais dire la loi n de t, qu'est-ce que c'est où il est n0 expo moins lambda t. انت غتمشي طق طق النقطة الأولى شكون هي لوندا هي ال ان ديال جوج سور تي ان دومي النقطة الثانية اليوم عندنا ان طون سبيسيال سي كو تي ايت ايغال ان فوا تي ان دومي هاد ان من بعد غتقدر تكون نومبر دو تي ان دومي تخوا تي ان دومي شي حاجة دونك دابا جو غومبلاس هادشي هنايا شو غنلقاو انا وياك سي كو ان ان انستون تي ايت ايغال ان زيرو اكسبو موان ln de 2 sur t1 demi fois n fois t1 demi. Blasi. Et si on voit Mesha, Mesha. Donc on a un isme Ijbnish. Ou on a un Ijbnish. Il y a Ijbnish. Allez, je vais vous dire. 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 Je vais vous شناهي سي كو ان فوا ال ان ديال شي اكس تيساونا ال ان ديال اكس على بيسونس ان دونك في البرودوي نومبر في ال ان في البرودوي كيطلعوا لي بويسونس دونك دابا انت عندك هاد ان راه واخا هادو مقلوبين ال ان دو دو فوا ان ولا ان فوا ان دو سي لام شوز دونك هاد ان غتولي عندنا هنايا شنو بويسونس يعني غيولي عندنا اكس بو موان ال ان ديال جوج على بويسونس ان زوينين الا خصني ما تلاقيش غير برصتك تقدري برصتك هبطوا هبطوا هاد تاعي شويه كنت حيت انا عارف كتضوف ليا هنايا على واحد زوينه عاون هنا اكس بو ديال زائد زوينه ال ان ديال جوج على بيسونس ان زوينه يلا زعما يتلاقى لك ديما فيما كيتلاقاو هاد جوج كيوقع عليهم ماشا ماشا مزيان خليك معايا اش غيبقى لك في الاخر سي كو ان زيرو زيد واحد على 2 على بيسونس ان راه هي هادي اه الى طلعت غتولي عندنا شكون ان زيرو دو موان زين زوين السؤال اوه كيوت واخا قال لي الاستاذ مونتخي كو على سونتي ايغال ان تي ان دومي لو نور دو نويو على سونتي ايت ايغال ديج دونك انت كنسمع ان على سونتي كتفكر في لاروا دو ديكواسونس ماشي في لاروا دو ديكواسونس اليوم عندي دو طون سبيسيال كتبتو وتفكرت بان لوندا ديال ال ان دو دو سور تي ان دومي ومشيت درت لهم
جي رومبلاسي لوندا با تي با تي ان دي تي ان دي صح ان ان ام اكس هي ان اكس على بيسونس ان دونك هاد الكاري غطى هنايا بويسونس هاهي طلعت هاد الناقص ما عجبنيش بطلت مشى الناقص ولا زائد اكسبو مع ال ان مشاو دو بقى لي هنا دو على بيسونس ان طلع شي دو سلام عليكم الله يرحم والديك Au bout de combien de temps, trois quarts du noyau initial seront désintégrés. Chouïa, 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 chouïa. Alors, mais c'est d'un pourcentage. Pourcentage, ou la quotient, ou la masse au neige. Ou est-ce que nous devons faire ça ou pas? C'est la vie. Et d'ailleurs, il y a des gens qui ont été les mazarines. Les mâches, les tabacs, les parapissines. Donc, بما ان الاستاذ قال لك في لا كاستيون 6 بما ان البروف قال لك في لا كاستيون 6 عندنا 3 كار دي نويو 3 كار دي نويو انيسيو سيرون ديزانتيغري ديزانتيغري هاد المعلومة زوينة ولكن ما باغيهاش أنا أنا خصني اللي بقى دونك تنقلب إلا عرفت شنو مشى كنقلب اللي بقى كان بورسونتاج مرحبا به كون قال لي 20% دي نويو إينيسيون سيرون ديزانتيغري غنقول أنا 80% بما بلي 3 كار دي نويو إينيسيون سيرون ديزانتيغري غنقول لو 1 كار داكشي ديما كندير قلت لك شنو كاين ديما كناخذ داكشي اللي كاين بقى يعني لو ان كار ريست زوينين وكنمشي لا لوا ان دو تي ايتيغال ان زيرو اكسبو موان لوندا تي دونك هذا معروف بانه غوبريزونت لو نومبر دو نويو ريستون دونك غادي نعاودوه معايش انا وياك اليوم ب 1 سور 4 من اشنو؟ من ان زيرو ما تبقاش تنسى لي هادي راني تنقول لك ان كار من شنو ان كار؟ من الانيسيال ومن تنقول لك انا 80% من اشنو؟ من الانيسيال دونك ديما نضرب في النومبر انيسيال تيساوي لينا ان زيرو اكسبو موان لوندا تي ها شويه عليا شويه عليا ان زيرو انا جو شيرش تي لاصقه فيه انا مشهور باش الله يرحم والدي الله حياه زوينه دونك غيولي عندي انا ولا كاين الان ديال ان سور كا تيساوي لنا الان ديال اكس او ديال مواندا تي ماشي ماشي اش غيبقى لنا عاوتاني تي كتساوي موان زان سور لوندا فوا الان ديال ان سور كا لوندا ديجا عندي ان سور كا كالكولاتريس جو كالكول جو تخوف دونك شنو غنلقاو هنا كاين موان زان لوندا حسبوها ليا قويه لي زونفون 5.5 10 سرا بيسونس موان 3 زوين انت عاوتاني زوين انت عاوتاني خطير عرفتي بويسكو لوندا عندها سكوند موان زان دونك هاد لانستون تي اللي غتحسبو راه غتخرجي لهنايا باش سكوند قول لي شحال 252.5 سكوند 0.5 سامحين 0.5 سكوند عاوتاني فينيتو